ۋە بىز ۋوردتا ياكى باشقا يېزىق تەھرىرلەش يۇمشاق تىللىرىدا يېزىق تەھرىرلەيلى ياكى تور بەت يۈزىدە بىۋاسىتە يېزىق كىرگۈزەيلى. بىز ئالدى بىلەن ئۇچرايدىغان مەسىلە ياكى بىزگە ئەڭ مۇھىم لازىملىق نەرسە كىرگۈزگۈچ. يەنە مەسىلەن، ئۇيغۇرچە كىرگۈزگۈچ. ھازىر چوڭ مەشقۇلات سىستېمىلىرىنىڭ ھەممە دېگۈدەك ئۇيغۇرچە كىرگۈزگۈچ ئۆزىدە تەمىنلەنگەن. مەسىلەن، ۋىندوۋس، ماك OS ياكى لىنۇكس دېگەنگە ئوخشاش. ئۇندىن باشقا كۆچمە ئۈسكۈنىلەردىمۇ ئاندرويد ياكى iOS بولسۇن، ھەممىدە ئۇيغۇرچە كىرگۈزگۈچ بار. ئەمدى ۋىندوۋسقا كەلسەك، ۋىندوۋس ۋىستادىن باشلاپ ئۇيغۇرچە كىرگۈزگۈچ سىستېمىنىڭ ئۆزىدە تەمىنلەنگەن. يەنى بىز سىرتتىن ئۇيغۇرچە كىرگۈزۈش قاچىلاشقا ئېھتىياجىمىز يوق. پەقەت ۋىندوۋس XP ئىشلەتكۈچىلىرى بولسا، ئۇ ئايرىم كىرگۈزگۈچ قاچىلىسا بولىدۇ. باشقا كىرگۈزگۈچلەر باشقا يۇقىرى نەشردىكى مەشغۇلات سىستېمىلىرىدا كىرگۈزگۈچ ئۆزىدە تەمىنلەنگەن. مەسىلەن، ۋىندوۋس ۋىستا، ۋىندوۋس 7، ۋىندوۋس 8 ياكى يېڭىدا چىقماقچى بولغان ۋىندوۋس 10 دېگەنگە ئوخشاش. ئەمدى بىز بۇ دەرسىمىزدە ئۆگىنىدىغىنىمىز سىستېمىدىن كىرگۈزگۈچ تىلنى تاللاش. يەنى بىز ئادەتتە ئارىلاش يېزىق كىرگۈزۈشىمىزمۇ مۇمكىن. مەسىلەن، ئۇيغۇرچە، خەنزۇچە، ئىنگلىزچە دېگەنگە ئوخشاش. بۇ ۋاقىتتا ئۆزىمىز كىرگۈزمەكچى بولغان تىلنى تاللاپ ئىشلەتسەك بولىدۇ. ياكى ئوخشىمىغان تىللارنى ئارىلاشتۇرۇپ ئىشلەتكەن ۋاقىتتا تېز سۈرئەتتە بۇ تىللارنى ئالماشتۇرۇپ ئىشلىتىش. ناۋادا بىزنىڭ تىل تىزىملىكىمىزدە بىز كىرگۈزمەكچى بولغان تىل بولمىسا، مەسىلەن، بۇنىڭكىدە ئەرەبچە يوقكەن، مەن ئەرەبچە كىرگۈزىمەن دېسەك، ئۇ تىلنى قوشۇش ياكى كۆپىنچە مەشغۇلات سىستېمىلىرىدا ئۇيغۇرچە بىۋاسىتە تاللانمىغان. بۇ ۋاقىتتا بىز ئۇيغۇرچىنى قانداق قوشۇپ ئىشلىتىمىز دېگەننى كۆرۈپ ئۆتىمىز. ھازىر ۋورد ھۆججىتى ئېچىلغان مېنىڭ كومپيۇتېرىمدا. خەتنى ئېنىقراق كۆرۈش ئۈچۈن مەن خەت نۇسخىسىنى سەل چوڭراق قىلىپ قوياي. ھازىر قارايدىغان بولساق، ۋىندوۋسنىڭكى بۇ يەردە تىل تىزىملىكىدە ئۇيغۇرچە تاللانغان، يەنى ئۇيغۇرچىنىڭ قىسقارتىلمىسى ئۇي دەپ يېزىلغان ھالەتتە. مەن بۇ ھالەتتە ئۇيغۇرچە خەت يازسام بولۇۋېرىدۇ. ناۋادا مەن بۇ يەردە باشقا بىر خىل تىلنى كىرگۈزمەكچى بولسام، مەسىلەن، خەنزۇچە. بۇ يەردىن خەنزۇچىنى تاللىسام بولىدۇ. ياكى ئىنگلىزچە كىرگۈزمەكچى بولسام، بۇ يەردىن ئىنگلىزچە دېگەننى تاللاپ يازسام بولىدۇ. بۇنىڭكى ئوخشاش. ناۋادا بۇ تىزىملىكتە بارلام تىل بولسا، بۇنى بىز بىۋاسىتە مۇشۇ يەردىن تاللاپلا ئىشلەتسەك بولىدۇ. مەسىلەن، مېنىڭكى كومپيۇتېرىمدا ھازىر ئۇيغۇرچە كىرگۈزگۈچ، ئىنگلىزچە كىرگۈزگۈچ، يەنى قەدىمىي تۈركچە، يەنى ئورخۇنچە دەپمۇ قويىدۇ، بۇ كلاسسىك بىر ھازىر ئىشلىتىلمەيدىغان كىرگۈزگۈچ. بۇ بار، ئاندىن خەنزۇچە بار. مەسىلەن، ئورخۇنچە دېگەنگە ئوخشاش. بۇنى تاللاپ ئىشلەتسەك بولىدۇ. ناۋادا ئۇيغۇرچە بولماي قاپ قالسا، بۇنى بىز ئۆزىمىز قوشساق بولىدۇ. ئەمدى قوشقان ۋاقتىمىزدا قانداق قوشىمىز دېسەك، بۇ يەردە ئوڭ كۇنۇپكىنى بېسىپ ياكى بولمىسا بۇ تىل تىزىملىكىنى بىۋاسىتە باسساق، بۇ يەردە تىل مايىللىقلىرى دەپ بار. بۇنى تاللىساق، مېنىڭ كومپيۇتېرىمغا ھازىر قوشۇلغان تۆت دانە تىل بۇ يەردە بار. ناۋادا بىز ئۇيغۇرچە يوق دەپ قارايلى دېسەك، بۇنى چىقىرىۋەتسەك بولىدۇ. مېنىڭكى كومپيۇتېرىمدا ھازىر بۇ ئاساسىي تىل بولغاچقا، بۇنى چىقىرىۋېتىشكە بولمايدۇ. مەسىلەن، مەن خەنزۇچىنى چىقىرىۋېتىپ تۇراي. چىقىرىۋەتتىم. ئەمدى بۇ يەرگە يېڭىدىن تىل قوشۇشنى تاللاپ، بۇنىڭ ئىچىدىن خەنزۇچىنى تېپىپ قاچىلىسام بولىدۇ. مەسىلەن، جۇڭۋېن. بۇنى تاللاپ ياكى بۇ يەردىن قوش چەكسەم، بۇنىڭ ئىچىدە يەنە ئىككى دانە تىل باركەن. بۇنىڭ ئىچىدىن جۇڭگو دېگەننى تاللاپ قوشسام بولىدۇ. ناۋادا ئەگەر ئۇيغۇرچە بولماي قاپ قالسا، يەنە ئوخشاش ئۇسۇلدا تىل قوشۇشتىن ئۇيغۇرچە U ھەرپىنىڭ ئىچىدىن چىقىدۇ. STU. مانا U ھەرپىنىڭ تىزىملىكىدە ئۇيغۇرچە. بۇ قېتىلىپ بولغان، شۇڭا بۇ يەردە تاللىغىلى بولمايدىغان ھالەتتە. مۇشۇ يەردىن تاللاپ، قوشۇش كۇنۇپكىسىنى بېسىپ، قوشۇۋەتسەك بولىدۇ. ئۇ ۋاقىتتا بۇ يەردىكى تىزىملىكتە چىقىدۇ. بۇ يەردىكى تىزىملىكتە چىققان تىللار يەنە بۇ تىل تاللاش ئورنىدا كۆرۈنىدۇ. ئەمدى بىز تىل تاللاشنى ياكى بىزگە لازىملىق تىل بۇ يەردە بولمىسا، بۇ يەردىن قوشۇشنى ئۆگەندۇق. ئەمدى تېكىست يېزىۋاتقان ۋاقىتتا بىز ئادەتتە كۇنۇپكا تاختىسى ئارقىلىق مەشغۇلات قىلىمىز. بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مائۇس بىلەن بۇ يەرنى تاللاپ، ئۇنىڭدىن كېيىن قايتىپ خەت يېزىش بىر خىل ۋاقىت ئىسراپچىلىقى ياكى ئاۋارىچىلىقتەك بىلىنىدۇ. بۇنداق ۋاقىتتا بىز كۇنۇپكا تاختىسىدىن بىۋاسىتە تىل ئالماشتۇرساق بولىدۇ. مەسىلەن، ھازىر قەدىمىي تۈركچە، مەن بۇنى باشقا تىللارغا ئالماشتۇرماقچى بولسام، ۋىندوۋسنىڭ بەلگىسى بار كۇنۇپكا، يەنى ۋىن كۇنۇپكىسى بىلەن بوشلۇق كۇنۇپكىسىنى باسسام بولىدۇ. خەنزۇچىغا ئۆزگەردى. يەنە بىر باستىم، ئۇيغۇرچە بولدى. يەنە بىر باستىم، ئىنگلىزچە بولدى. يەنى ۋىندوۋس 8 مەشغۇلات سىستېمىسى مۇشۇنداق. ناۋادا تۆۋەن نەشردىكى مەشغۇلات سىستېمىسى بولسا، ئالت بىلەن شىفت كۇنۇپكىسىنى، يەنى سول تەرەپتىكى، بىرلىكتە باسساق تىلنى ئالماشتۇرغىلى بولىدۇ. مەسىلەن، ئالت شىفتنى باستىم، تۈرك، ئالت شىفت خەنزۇچە، ئالت شىفت ئۇيغۇرچە، ئالت شىفت ئىنگلىزچە. مۇشۇنداق سىستېمىغا تاللانغان تىللارنى، بۇ تىزىملىكتە بار تىللارنى ئۆزئارا ئالماشتۇرۇپ، خالىغان تىلغا كېلىپ ئىشلىتىۋەرگىلى بولىدۇ. يەنى خەنزۇچە يېزىۋېرىمىز. ئۇيغۇرچە، ئىنگلىزچە، قەدىمىي تۈركچە. يەنى كۇنۇپكا تاختىسىدىن بىۋاسىتە ئالماشتۇرۇپ ئىشلەتكىلى بولىدۇ.